سلام دوستا، شمو ره د چینل خوش آمدید موگم و امید مونم که هر جای باشین جور تیار، خوش خوشحال و صحتمند باشین. دیگه دوستا، اموتر که شمو از تایتل ویدیو خبر شده باشین که امروزنه پروگرام که استه بخیره که صبا مو رئی استه کوتل ناشته کدو. دیگه روز جمعه استه، اکتیویتی نیه اوقس. دیگه صبح یک ناشته کده، پس بخیر که استه واپس اون طرف دکان مورم. دیگه دوستا، ما اینال خو د آتشخانه استم. درو که استه امی دیگ خو ره، نان خو ره گرم کده ریم خود ما. دیگه خانه سیل کدوم، اینجی منده ده کم آلو مٹر، قنجیگه امی چیزا، کډوی شیرین والا دیگه نه، ازو. دیگه اونو ره درو که استه گرم کده ریم، بس بخیر که استه نان موخورم. اور نان که خوردم، بس بخیر که استه پیکینگای کیت خو مونم. دو کیت جور مونم بخیر که استه، یک کیت که استه بری نان میلم، بری کوچه میلم، بری چینک وغیره میلم. بس یک کیت که استه مطلب منی شی امو میٹ مایه، چای خشک مایه، دیگه که استه امی لوازمات که بری ناشته لازم استه، ازو مایه منی شی. خو دیگه دوستا، جای شم خالی، تازه نان خوردم، حلوا کړو، قنجگی، آلو مٹر، خوب میکس کده دیگه شیر زدم، نوش جان ما و جای تمام شم خالی. دیگه دوستا، اینال که استه اینجی کیت ما که استه تمام سامانای ما اشته برای صبح، برای ناشته. دیگه دو کیت استه دیگه، اموتر که گفتدم یک شی که استه بری نان و کوچه و کوپ موپ وغیره میلی و منی یک دیگه شی که استه میٹ وغیره منی شی جای مونی. دیگه دوستا، اموتر که مینگرین دیگه کیت میت تمام چیز تیاره. باز بخیر که استه اردی مو قد رجب قد تمام شو، ملاو موشنی بخیر صبا. دیگه تا صبا ره دیگه خدا حافظ شم دیگه. چند بجه آقای رجب؟ آقای ذاکر، 6:30 بجه. 6:30 بجه. دیگه دوستا، شمو ره د چینل خوش آمدید موگم. دیگه اینی هم است آقای رجب. دیگه 6:30 بجه صبح دیگه اینه بخیر از دانی گلی رئی موشی دیگه. سلام. دیگه دوستا، تازه اردی مو قد رجب علی رفتی کوچه گرفتی. اینالی موری تا نانی خشک میگری. باز از دکان پرچون که استه کم بوره میگری، یک دانه لایتر میگری، از خاطر که استوف مو چیزش خراب استه. تازه مو بوره گرفتی. ها دیگه، ماما که نشته دیگه، اینجی ماما نان گرفته، اینال خانه رئی دیگه. قد امزی قاطی قاطی دیگه دوستا، تمام لوازمات پوره شد دیگه. نان گرفتی، کوچه گرفتی، بوره گرفتی دیگه. تمام. تمام چیز کمپلیټ شد. اینال دیگه آردی مو قدر جای بینین جسته چیزی کم، نزدیکای هزاره قبرستان. دیگه اینال رهی دیگه آردی مو استن طرفی برما. اونجی موترسایکل خو استاد نی، باز امزونجی که استه آردی مو قدر رجب علی رهی موشی دیگه استن طرفی کوتل. دانی راه آمدی دوستا که امی چارج موبایل ما دیگه فول ختم شد، موبایل ما گل شد. باز خوبه که پاور بانک د گیر ما بودک، دیگه اینالی د چارج زدم اور سامان من تمام چیز گرفتی دیگه. اینالی که استه امزی برما بال شده دیگه، شروعات دیگه. تازه دوستا، امی حسین صاحب رم گیر کدم، ایڈمین جشن ایڈونچر. دیگه او که استه گفته که ویدیوگرافری از تو که استه صرف اور صرف روز جمعه، روز اتوار، امروز دیگه نموشنه. پس اینته ډبل ډبل گده رو تام شدک. دیگه اور دیدم، گفتم بیا بوری ناشته کنی، گفت نه یار، گفت ما رهیم، جلدی کار دارم. دیگه مو هم دیگه تقریبا این هوتل رسیده قد رجب لالی قاطی. آردی مو قد رجب رهی شده کویټه FC. همونجی روی د روی شی که استه خوب آبر جای استه دیگه، گرمی هم همونجی اول مایه. باز اونجی موری آردی مو سامانار برابر کده، یک لحظه میشی، یک دو کوپ آو گرم مخوری، باز تیاری ناشتار مونی. یار خدا خو ما راست ریفیل مونه مردما. نه لینج لیکایه، فور سیزن بزینی جگ جگ لیکایه. پیاله چای موخوردیم. قسم شما خدا خیار، 50,000 روپیه چند استه. 40,000 روپیه چند. گوپرو 9. او دیگه بلاگرا که بلی فیسبوک نمایه، امو گروه بار والا. ها، خود امزو گوپرو 9. اصلا خبر چیه؟ از ای کده گوپرو خوبه. هم ریزه، هم سبک، هم چم دستویه، هم اشتر 4K ویدیو میده، فول صاف. ولی از او ویدیو ببر، بس بیا د خانه ایڈیٹنگ بیندختونه زمین درجه. وایس کوالٹی شی بلو خوبه. وایس کوالٹی. وایس کوالٹی، مایک از خود بسیار خوب. امزونا که امو یوتیوبرای دکه بلی هلمت. او امو بری هلمت هم زده موشه. او باز یک قسم از خود استند داره نه؟ یک قسم از خود استند داره، باز او دیگه بری میت بیشی رجب. بلا خو بری میت چیزک، بری میت بیشی، روی خپل بنی. مایک جو جو کده مایک. تر شده که پیشتر اتوار پروگرام جور کد، برارا که است 6 بجه، 6:30 بجه بس رایی موشی نه هوتل، بس تمام ما دیر گیر نی دیگه. بس ما گفتم صحیح، بس ما خاو رفتم. شاو غسل کدم، بیخی جان مه سبک شد، بس خاو رفتم. بس چیزا شد، توغرم 8 بجه تلفن ما، حاجی صاحب ذاکرو کجایی؟ ما ماجی نمادم. موگه ده کجا استی؟ امی حال مطلب ایگزیکت پوزیشن تو کجا؟ ما ماجی ده خانه یم. خوش کنه تازه ده سر کوتل رسیده. خو گفتم یا خدا، ما از 2 گھنٹه پس چطور گیر کنم اینا را؟ گفت تو یک کار، گفت که استه ناشته کده بیا. دیگه ما هم صبح دیگه کم تر جور جیرک شد، سامانای ما مندد نه. دیگه صبح بوتل موتل برابر کده، ایزا کده. دیگه ما دمین سر خاگا، ساجد بیچاره ما بلی موسای کده. سر خاگا آمدم، اینجا یک پلیٹ چولی خوردم. و موزونجی دیگه اینی آو گرم بوتل اینی که استه یار بسیار کار کد کنجی دیگه نه. چیز خوب آو، این آو که نخوردی، دیش آوشته دم. منی ازو ایشتم، بس د جیب که استه یک سه چهار دن خورما پورتاو، چهار دن خورما پورتاو کدم. دیگه رایی شدم این میزی. اما د مونو موزو را که استه مونجی تاپ، دانی تاپ که استه مونجی، د شروعش که استه مونجی خورما کده آو گرم کم خوردم. بس غاری بیو بال اینجا آمدم، رسیدم، از ناگت پیشتر رسیدم. بس د کشتا رفتم، اونار گیر کدم. بس از کشتا از مو گنڈوال مو مسئله شد. بس از کشتا که استه واپس سنتر گنگو ما. پروگرامی ناشته دیگه د اینجی د کوټې FC آمدی، اینجی شیشتی، بسیار خوب جای بودک. دیگه موسم کویټه کم یخ شده دیگه، کم تر هوا میچله، یخ مونه آدم ده. بس دیگه ناشته ماشته خو کدی. دیگه اینی آقای رجب علی ره ما که استه تعارف شی کم ذره دیر مونم قنجیگی شم. دیگه رجب علی که استه پیش ڈاکٹر هاشم که استه تقریبا ایز اسسٹنٹ کار مونه. دیگه آقای رجب که استه منی میڈیکل تکنیشن که استه اینا دیپلوما هم کده. دیگه بسیار گل بچه استه، بسیار خوب رفیق استه. دیگه امروز قد آقای رجب ای پروگرامی ناشته که استه بسیار خوب تیر شد. دیگه دوستا، شما هم کوشش کنین دیگه قد رفیقای خو یا که استه تنها، حتما باین امینجی کو باین، بسیار بری صحت شم خوب استه، بسیار که استه خوش میله، فریش میله آدم ره. و دوستا که استه اینجا آمدین دیگه امو کچری خو ره که استه حتما قنجیغ که استه واپس بوبرین. دیگه چیزا که استه مطلب پرسنل یک چیزا استه. دیگه قد امزی قاطی قاطی از تمام شم اجازت می‌خوایم. و امید مونم که ویډیو خوش شمو آمده باشه اور همیشه خیال خو بیلین، خیال صحت خو بیلین که جان است که جهان است دیگه. خدا حافظ.